ہائے، اے اڄ اتنے پیسے چا کر ویندا پئے چھلی دے وچوں۔ میں وینا سلطان بھرا کوں آہداں۔ اللہ سائیں آ تعمیر بݨا ݙتی، میں جہاز گھنساں۔ سلطان بھرا، جیڑھا ساݙا کمرے بݨدے پن، جیڑھا مزدور ہے، پیسے سلیں چوں چا کولو بھڄ ڳئے۔ اچھا، مزدور سارے سلیں چوں پیسے چا کے بھڄ ڳئے، اتنے پیسے کݙوں آئن؟ اچھا، میکوں لڳدے کہ ساݙے اتھاں زمین اچ پراݨا خزانہ ہے، زیورات وغیرہ وی ہوسن، جیڑھے پیسے نکتن، ݙاݙا پرݙاݙا دی نشانی ہے، میکوں لڳدے۔ اچھا، آپاں ڄلدے ہیں۔ ہاں سلطان بھرا، ڄلوں، متاں جلدی سفر کر ونڄے، بھڄوں آ۔ ہاں، ڄلدے ہیں، اوکوں چھوڑݨا کہیں نہیں، آ۔ توں میکوں اے ݙسا، اتنے سارے پیسے کتھوں آندے نی؟ خبیث انسان آ، تیکوں شرم نہیں آندی؟ سردار صاحب، میݙے اپݨے ہن، میکوں ابا ݙے ڳئے ہݨے۔ اچھا، تیکوں ابا پیسے ݙے ڳئے، کم کیوں چھوڑے؟ وجہ ݙس، کم تاں کرے ہا توں۔ خبیث انسان آ، مفت دی توں 800 روپیہ ݙیہاڑ گھندیں، تیکوں شرم نہیں آندی؟ قد ݙٹھی اپݨی، سر ݙٹھی اپݨی، بٹھا لا، خبیث انسان آ۔ سردار صاحب، کڈھدے وے کڈھ چھوڑو، بہرحال پیسے میں نہ ݙیساں، میݙا ابا میکوں مار سٹیسی۔ کڈھدے وے کڈھ چھوڑو، میں تہاݙی مزدوری دی میکوں کوئی لوڑ کائنی۔ اچھا، توں پیسے کائنا ݙیسیں، تیݙا بندوبست میں کرینداں، توں میکوں ڄاݨدا کائنی میں، نمک حرامی بݨ ڳئیں توں، تیکوں شرم نہیں آندی؟ خبیث انسان آ، سارے پیسے چا گھدے نی، پیسے میݙے کر، تھپڑ مریساں، لم نکتی ویسی آ۔ پیسے میکوں ݙے، جلدی کر نہ تاں پولیس دو کال کر ݙیساں۔ میں کائنی ݙیوݨے پیسے۔